البارحة جتني أخبار سورية وأنا سهران، وكتبت شعر موجها للأصايل، فيهم يزين الشعر في كل الأوزان، وفي ذكرهم تزين بيض السجايل. كتبت للأحرار بحروف لولو مرجان، تزهى الوصف مهونين الثقايل. أفخر بجيش الحر دون شك ونقصان، ويشوش راس اللي ذكرتهم بالفعايل. وفصايل هيئة الشام عريبين الإيمان، أهل الفعول الطيبة والجمايل. سوريا عندهم في وسط العيان، ما تشتكي في يوم والهم زايل. أحرار حمص عز من كان خسران، هم فزعة المظيوم لا عال عايل. وأحرار حما مثل زلزال بركان، اللي يزعلوا ثاروا كالسيل سايل. وأحرار إدلب تفزع الياثار دخان، قاموا أسرع من خيول الأصايل. وأحرار حلب كلهم مغاوير شجعان، مرعبين العدو لا نام تجيه المخايل. وابطال الشام بالدين والعدل والميزان، ناصرين الحق ومعدلين كل مايل. يوم انها بسيوف وخيول وعنان، حازوا على تاج الفخر كل القبايل. اوصافهم طيب المعاشر والاحسان، وطناخة بالراس وعقال مايل. اوصافهم طيب المعاشر والاحسان، وطناخة بالراس وعقال مايل.